جی نا، ٹھیک ہوں۔ السلام علیکم دوستو، میں بات کر رہا ہوں سیمنٹ فیکٹری علاقے پر۔ آپ ریکویسٹ ہے، رینجر کوں اساں ریکویسٹ کریندے پئے سر، ساݙے نال ناجائزی تھیندا پئے۔ حکومت سارے نال پولیس جا ریڑھن، جا سارے سٹن سی، بھا لائن سی، انہیں کوں قرآن پاک انہیں دے وچ، انہیں کوں بھا لڳے، انہیں کوں میکوں وݙی افسوس ہے ایں چیز دا۔ اتنا تہاکوں افسوس کائنی، میکوں زیادہ افسوس ہوسی۔ مسئلہ کائنی، چھاپے لڳدے پئن، جا لڳدے پئن، نقصان تھیندے پئن، جو کجھ تھیندا پئے، اینجھا نقصان کائنی تھیا جیڑھا لادی گاں کنال نقصان تھئے۔ جاہیں کوں بھا لینے، قرآن پاک کوں بھا لینے، اے چیز دا افسوس ہے یار۔ پولیس والے زیادتی کیتے۔ باقی اساں رینجر کوں اپیل کریندے پئے، آرمی کوں اپیل کریندے پئے، اگر مہربانی تھی سڳدے، ساکوں حکومت تنگ کیتی کھڑے، مہربانی تھی سڳے، ساݙے نال زیادتی نہ تھیوے۔ ساݙے اپݨے قومیں نال جھیڑے ہن، 10 قومیں نال ساݙا جھیڑا ہے، 10 قومیں نال۔ ساݙے او بندے ماری کھڑن، چھرے نال او بندے ساݙے ماری کھڑن۔ اساں کیویں انہیں نال بندے ماروں، انہیں نال بندوقیں نال ماروں؟ ساکوں یار ایں چیز دا افسوس، سارے نقصان تھیا پئے۔ اساں جیویں انہیں کوں ماروں، او دشمن ہک پر نہ ہزار پر مارے گا، کوئی مشکل نہیں گا۔ باقی اساں رینجر کوں اپیل کریندے پئے ہیں، اگر مہربانی تھی سڳدے، آرمی ہے، اساں اوندے کولوں جھکے ہیں، اوندے کولوں اساں مقابلہ نہیں سے کر سڳدے۔ سارے قومیں جیڑھے ہیں، ساݙے علاقے رٹ ماری سی، اساں اڳوں کائنی سے، ساکوں پتہ پاک فوج زندہ باد، عمران خان زندہ باد، وزیر اعلیٰ زندہ باد، پولیس ایسا ݙتا ہے، زندگی بھر کوئی نہ ݙتا ہے۔ یہ افسوس ہے یار، ایں چیز دا میکوں قرآن پاک کوں یار بھا لائے پولیس والے، کوٹ مبارک کے حدود۔ یار، ایں چیز دا میکوں افسوس ہے۔ پاک فوج زندہ باد، ریکویسٹ کریندے پئے، مہربانی تھی سڳدے۔